السلام عليكم ورحمة الله وبركاته. مرحبا بكم في فيديو جديد مع زيكزون. دونك قبل ما نبداو ما تنساوش تدعمونا بلايك سبسكرايب وبارطاجيو مع اصحابكم باش نستمروا في تقديم المحتوى ان شاء الله. دونك نبداو على بركة الله. في هذا الفيديو غنكملوا على الشابيتر 2 ديال تيوري دي غراف on va faire la matrice d'incidence, c'est-à-dire la représentation ديال الغراف. Donc pour la matrice d'incidence غنبداو بلينونسي ديال هاد الديفينيسيون ديالها. Donc la matrice d'incidence est une matrice n fois p où n est le nombre de sommets du graphe et p est le nombre de liens. Donc étant donné واحد الغراف تيكون عندنا graphe orienté ou là non orienté, donc peu importe, تيكون فيه un ensemble de sommets. Donc c'est ça le x ديال le graphe ديالنا, donc qui contient 1 2 3. Donc ça c'est l'ensemble des sommets. Donc هذيك l'ensemble du sommet فيها واحد donc l'information اللي هي le cardinal. Donc le cardinal c'est le n ou le nombre des sommets. OK. Donc pour nous ici c'est 3. Donc on a encore le nombre ديال les liens. Donc les liens هما les liaisons. Il a un graphe orienté ou le graphe non orienté. هذوك les liaisons اللي كاينين ما بين les sommets ولا هذوك الشراط اللي تنديرو تنسميوهم les liens, soit arc ولا arête. Donc هادو كتحسبهم شحال عندك تيعطيك لو بي. Donc en général هما تيكون عندك comme ça ولا comme ça. Donc وهذيك l'ensemble راه تيكون فيها دي par exemple عندنا 1 2. Donc هادشي اللي عندنا ici. وبالنسبه للكارديناليتي ديالي ولا لو نومبر ديالهم سي بي اللي هو 3 حتى هو. دونك الا عندك واحد الكراف بحال هذا دونك راه عندك بي سي 3 حيت عندك 3 ديال ليزون والاكس اللي هو الكاردينال دو اكس اللي هو ان سي 3 عندك 300. دونك ملي يكون عندك هذا الكراف انت بغيتي دير له ريبريزونطاسيون افيك الماتريس دانسيدونس. الماتريس دانسيدونس دونك هي une matrice n fois p. Donc ou هذيك donc pour les graphes orientés par exemple, donc les غيكونوا بحال هكا فيهم des flèches. Donc comment on va définir les éléments ديالها? On définit m et g par la formule. Donc m et g تيساوي moins 1 c'est l'arc EG sur du sommet XI. 1 c'est l'arc EG entre dans le sommet XI. 0 sinon. Donc وتقدر تلقى باللي عندك هنايا سي 1 دونك في d'autres définitions وهنايا تلقى moins 1. دونك فوالا. دونك الديفينيسيون تيقول لك باللي انه هادوك لي زيليمون لي كومبوزون تاع هي الماتريس ديالنا. دونك في لي كولون كنحطو هذيك بي اللي هي 4. دونك بور سات غراف عندنا 1 2 3 4 liaisons. كتحط لي liaisons ها هما سميناهم هنايا E1 E2 E3 E4. و ici كتحط في لي لين كتحط لي هادوك لي سومي اللي عندك. عندنا 4 سومي, عندنا 1 2 3 4 هاد لي سومي. هادوك لي سومي اون فوا تحطهم في لي لين دونك دابا اش كدير كتمشي تطبق هاد الفورمول ام اي جي باغ اكزومبل الاي. دونك راه هو اللي وجي سي الكولون. غنمشيو دابا ل اي كيساوي 1 c'est-à-dire السومي 1 وغنعمرو هاد لا كولون. كيفاش غنعمروها؟ تنجيو تنشوفو هذيك السومي في 1 مع لارك او 1. دونك غنشوفو السومي سي سا السومي في 1 مع الارك او 1. دونك غنشوفوا هادو ونشوفوا الغولاسيون اللي كاينه بيناتهم. الغولاسيون اللي كاينه ولا العلاقه هي انه في 1 كيخرج منه كيدخل عليه ديك الاو 1. اوكي داك لارك او 1 كيدخل على الفي 1. دونك الوغ اش غدير؟ غتمشي تحط هنايا موان 1. دونك ايسي سي لانفيرس ديال هادشي اللي هنايا سي غتخدم هادو اللي درت اون روج. الا داك الارك تيدخل على السومي كنقولوا راه 1 ولا كيخرج منها كنقولوا موان 1. دونك مي بور لو ماتريس اللي عندنا ايسي سي لانفيرس. الا كيدخل على لو سومي دونك بحال هذا اون فا ميتر موان 1. مي بور
هادوك اللي داخلين ولا دوك اللي خارجين من السومي هادو اللي خارجين on va mettre 1 donc par exemple عندنا pour le E1 راه داخل donc on va mettre moins 1 نمشيو دابا ل E2 c'est هو راه خارج من السومي donc on va mettre 1 وتا هاد O3 راه خارج on va mettre 1 donc O4 ما كايناش علاقه ما بينه و V1 donc غنجيو نحطو 0 donc c'est comme ça on va remplir بالنسبه لهادو matrice d'incidence pour les graphes orientés donc c'est comme ça on fait donc pour le test on peut faire test ديال هادشي donc je vais bien sûr voir alors بالنسبه le code donc pour هاد الgraphe اللي عندنا ici donc qu'est-ce qu'on va faire on va donc créer la matrice d'incidence donc كنكريي واحد الفونكسيون ولا الميثود في الكلاس ديال الجراف اورينتي donc هاد الفونكسيون ولا الميثود تاخذ n et p donc pour n c'est le nombre ديال les sommets و p قلنا c'est le nombre ديال les arcs اللي هو 4 donc ici هاد la fonction هاد la fonction اللي زدنا في الكلاس ديال الجراف orienté qu'est-ce qu'il va faire il va créer et remplir la matrice d'incidence donc غتكريي la matrice وغترجعها لنا comme un tableau donc غنجيو غنديرو بحال لا ديرنيير فوا غنديرو ديك n++ و p++ باش نخدمو بلي زانديس دو 1 jusqu'à donc n وما نخدموش بديك لانديس 0 donc voilà كنكرييو الماتريس ديالنا après ça et on va utiliser les fichiers حيت غنبقاو نقراو من الفيشي ما نبقاش نطابي من الكلافي à la main donc تنديرو هاد try pour l'exception donc parce que الا ما لقيناش مثلا داك الفيشي ولا شي حاجه بحال هكا اون جينيرال داك الشيء غير فيشي هادشي سي بو امبورط donc ce qui est important هنايا سي ça اوكي هاد البارتي اللي غنديرو فيها لونطري دونك حنا اش غنديرو غنعمرو واحد الماتريس ديك الماتريس فيها دي لي وفيها دي كولون الوغ خصنا دو بوكل لا بروميير بوكل بور لي لي و لا دوزيام بوكل بور لي كولون donc هذيك اي و جي donc ou pour chaque partie il faut décider est-ce qu'on va mettre 0 ou on va mettre moins 1 ou là on va mettre 1 donc كما تشوفوا في الفورمولا هنايا عندنا moins 1 ou 0 alors donc bien sûr puisque matrice راه خصك دو بوكل donc هاد دو بوكل وهنايا كطلب من لوتيليزاتور يعطيك ديك لانفورماسيون اللي عندنا هنايا soit moins 1 soit 1 soit 0 ولا العكس ديالهم اللي قلت لكم ديجا راه يقدر تحط هنايا 1 وتحط هنايا moins 1 donc هنايا تقول ليه si le sommet pourcentage d est une extrémité initiale de l'arc ED tapez 1 يعني الى ديك السومي كيخرج من هذاك l'arc غتطابي 1 اوكي par exemple هنايا عندنا pour V1 هذاك l'arc E2 كيخرج منها donc on tape 1 و c'est la même chose بالنسبه ل E3 donc sinon si le sommet هذيك السومي ديالك est une extrémité finale de l'arc donc EG tapez moins 1 par exemple قلنا بالنسبه ل E1 V1 c'est une extrémité finale يعني هاد l'arc il entre sur هاد السومي donc غادير moins 1 donc ici donc sinon كتعطينا 0 donc هادشي دابا سي ترادكسيون ديال ديك الفورمول اللي عندك الفورمول اللي عندك هنايا اوكي donc après ça donc ça c'est pour l'entrée bien sûr si tu tapes donc mais ici puisqu'on utilise le lecteur avec fichier il va lire à partir du fichier il va stocker donc c'est ça simplement le stockage donc وهنايا تكون عندنا الماتريس ديالنا donc ça c'est la matrice ديال donc le graphe je pense graphe non orienté mais حنا بغينا الماتريس ديال le graphe non orienté donc alors بالنسبه للماتريس donc الماتريس c'est ça الماتريس ديالنا هذه donc علاش تنستعمل لي فيشي باسكو غتجيني تتحط ديك الماتريس اللي عندك اللي رسمتي في الورقه ولا اللي حطيتي بحال هكا donc تتحطها نيت كما هي هكا هنايا اوكي
و après ça كتعطي ديك لو نومبر ديال لين و نومبر دو كولون ها هما عندنا ان وهذا راه بي. دونك نقدروا نديرو هكا باش يبان البلان. دونك نديرو 4 هذا راه بي. دونك تنعطيو بي و ابخي سا نديرو الران. ملي غدير الران دونك اش تيوقع هو غيمشي ديريكتومون لهنايا راه il va lire à partir du fichier. دونك غيقرا من هذا الفيشي غيقرا هاد الماتريس وغيحبس. دونك بالنسبه لهادي ما غيقراهاش. دونك تشوفوها ابخي. دونك فوالا اون فير ران ديال هادشي ران. الوغ نديرو الران. دونك الا درنا الران دونك اش غيعطينا فوالا كما شفتوا راه قرا ديجا قرا من الفيشي. دونك il va commencer من le premier sommet. Donc هي راه كي افيش ديك اللعيبات. Si le sommet 1 est une extrémité initiale de l'arc E1 tapez 1. Sinon si le sommet 1 est une extrémité finale de l'arc E1 tapez -1. Sinon tapez 0. Donc هادشي غيبقى يافيشي pour toutes هادوك les éléments de matrice. Donc au fur et à mesure راه تيستوكي هو في ديك الماتريس و vers la fin تيافيشي هكايا. Donc c'est le même chose اللي عندنا ici اللي ici. اوكي وهو اللي كان عندنا في الجراف. دونك سي سا بور cette vidéo. في الفيديو بروشين ان شاء الله نشوفوا لو كا ديال الجراف نون اورينتي. ا بيانتو.